حڪومت عوام کي نئين سال جو تحفو ڏيندي پيٽرول 10 رپيا 28 پئسا ۽ ڊيزل 8 رپيا 57 پئسا في ليٽر سستو ڪري ڇڏيو. مهانگائي جي ماريل عوام کي نئين سال جي شروعات ۾ رليف ڏنو ويو آهي. ناڻي واري وزارت طرفان جاري ڪيل نوٽيفڪيشن موجب پيٽرول 10 رپيا 28 پئسا ۽ ڊيزل 8 رپيا 57 پئسا في ليٽر سستو ڪيو ويو آهي. نوان اگهه رات 12 وڳي کان لاڳو ٿيندا. حڪومت عوام کي نئين سال جو تحفو ڏيندي پيٽرول 10 رپيا 28 پئسا ۽ ڊيزل 8 رپيا 57 پئسا في ليٽر سستو ڪري ڇڏيو. مهانگائي جي ماريل عوام کي نئين سال جي شروعات ۾ رليف ڏنو ويو آهي. ناڻي واري وزارت طرفان جاري ڪيل نوٽيفڪيشن موجب پيٽرول 10 رپيا 28 پئسا ۽ ڊيزل 8 رپيا 57 پئسا في ليٽر سستو ڪيو ويو آهي. نوان اگهه رات 12 وڳي کان لاڳو ٿيندا. حڪومت عوام کي نئين سال جو تحفو ڏيندي پيٽرول 10 رپيا 28 پئسا ۽ ڊيزل 8 رپيا 57 پئسا في ليٽر سستو ڪري ڇڏيو آهي. مهانگائي جي ماريل عوام کي نئين سال جي شروعات ۾ رليف ڏنو ويو آهي. ناڻي واري وزارت طرفان جاري ڪيل نوٽيفڪيشن موجب پيٽرول 10 رپيا 28 پئسا ۽ ڊيزل 8 رپيا 57 پئسا في ليٽر سستو ڪيو ويو آهي. نوان اگهه رات 12 وڳي کان لاڳو ٿيندا. حڪومت عوام کي نئين سال جو تحفو ڏيندي پيٽرول 10 رپيا 28 پئسا ۽ ڊيزل 8 رپيا 57 پئسا في ليٽر سستو ڪري ڇڏيو آهي. مهانگائي جي ماريل عوام کي نئين سال جي شروعات ۾ رليف ڏنو ويو آهي. ناڻي واري وزارت طرفان جاري ڪيل نوٽيفڪيشن موجب پيٽرول 10 رپيا 28 پئسا ۽ ڊيزل 8 رپيا 57 پئسا في ليٽر سستو ڪيو ويو آهي. نوان اگهه رات 12 وڳي کان لاڳو ٿيندا.